کوئٹہ پریس کلب ءِ ڈن ءَ ہاسیں پیش رفتے دیما اتکگ، ہمودا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہمشیرہ نادیہ ایڈوکیٹ ءَ پریس کلب ءِ سیڑھیانی سرا پریس کانفرنس کتگ۔ اے موہ ءَ بی وائی سی ءَ چہ سیادی داروکیں مردم ہم موجود بوتگ اَنت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ زائنسٹ انسانیت ءِ واستہ خطرہ اَنت، ایران ءِ سرا جنگ مسلط کنگ بیتگ۔ وزیر دفاع ءَ وتی بیان ءَ گوشتگ، افغانستان، اسرائیل ءُ بھارت ءِ مشترکہ ایجنڈا پاکستان دژمنی بیت کنت۔ زائنسٹ یک صدی ءَ چہ میان استمانی معاشی نظام ءَ کنٹرول کنگ ءَ اَنت۔ کراچی ءَ امریکی قونصل خانہ ءِ ڈن ءَ زہرشانی معاملہ ءِ سرا پولیس ءَ سئے مقدمہ سرکاری مدعیت ءَ درج کتگ۔ مقدمات ءَ کوش، اقدام کوش، ناشرکاری، ہنگامہ آرائی ءِ دفعات ہوار اَنت۔ ڈاکس تھانہ ءَ پولیس انسپکٹر نند لال ءِ مدعیت ءَ مقدمہ درج کنگ بیتگ اَنت۔ مقدمہ ءِ متن ءَ گوشگ بیتگ، امریکی قونصل خانہ ءِ ڈن ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ I am F ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر پاکستان ءِ تر ءُ تاب ءِ وہد ءَ چہ پیسر ہلاس کتگ۔ 1.2 ارب ڈالر ءِ وام ءِ قسط ءِ واستہ مذاکرات آن لائن باں، ہمک ءِ ترکیہ ءَ چہ برجاہ باں۔ مشن ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ چہ گند ءُ نند ءَ پد پاکستان یل داتگ۔ آئی ءَ چہ یک روچ پیسر امریکہ ءَ سیکیورٹی الرٹ شنگ کتگ۔ ایران ءَ امریکہ ءُ اسرائیل ءِ نیمگ ءَ چہ کتگیں فضائی ارشانی نیام ءَ جہمنند دمگاں، ہسپتال ءُ وانگ جاہاں تاوان دیگ بیتگ۔ چرشی ءَ تہران ءَ میان استمانی برادری ءَ چہ زوت دزمانجنی ءُ کاروائی ءِ لوٹ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا ایرانی وزارت خارجہ ءِ ربالکار اسماعیل بقائی ءَ گوشتگ، ارشاں ہسپتال، اسکول، ثقافتی جاہ نشانگ جوڑ کنگ بیتگ اَنت۔ مزن وزیر ءِ مصروفیات ءِ سبب بنجاہی کابینہ ءِ دیوان یک رندے واتر معطل کنگ بیتگ۔ دیوان ءَ ملکی سیاسی معاشی جاورحال، انتظامی امور، ایدگہ ہاسیں پالیسی معاملات ءِ سرا گپ بیگی بیتگ۔ حکومتی بنشون ءِ ردا مزن وزیر ءِ مصروفیات، ہاسیں سرکاری گند ءُ نند، ایدگہ پیشہ ورانہ ذمہ واری ہوار اَنت۔ امریکی فوج ءِ سینٹرل کمانڈ سینٹکام ءَ تصدیق کتگ، ایران ءِ ہلاپ برجاہیں فوجی کاروائی ءَ ہلاک بیوکیں امریکی فوجیانی کچ شش اِنت۔ اے نیام ءَ 18 اہلکار باز ٹپی بیتگ اَنت۔ سینٹکام ءِ ردا انوگیں کش ءُ چیل ءِ نیام ءَ گیش دو بیگواہیں اہلکارانی باقیات رستگ اَنت۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، امریکی وزیر خارجہ ءَ اعتراف کتگ، امریکہ اسرائیل ءِ منتخب کتگیں جنگ ءَ داخل بوتگ۔ آئی ءَ وتی بیان ءَ گوشتگ، امریکہ کجام ہم نام نہاد ایرانی خطرہ نہ بیتگ۔ عباس عراقچی ءَ گوشتگ، امریکی عوام گہتریں مستحقے، اشاں وتی ملک واتر زورگ لوٹیت۔ امریکہ ءَ مشرق وسطی ءَ گیش بیوکیں کش ءُ چیل ءِ پیش نظر وتی شہریاں 15 ءَ چہ گیش ملک ءَ زوت یل کنگ ءِ کڈنی داتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ اسسٹنٹ سیکرٹری برائے قونصلر امور ءَ گوشتگ، خطہ ءِ سنگین سیکیورٹی خطرہ ءِ سبب شہری زوت کمرشل پروازانی وسیلہ ءَ واتر بہ باں۔ ایران ءَ پھستگیں پاکستانیانی وطن واتری ءِ رد برجاہیں، دو روچانی تہا 155 نودربر وطن واتر بوتگ اَنت۔ حکومتی بنشون ءِ ردا کش ءُ چیل جاورحال ءِ سبب ایران ءَ زیر تعلیم پاکستانی نودربرانی مزنیں کچ گبد ریمدان بارڈر سر بوتگ اَنت۔ پنجگور ءِ دمگ شاپاتان ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار ءِ واستہ ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بیتگ۔ تربت ءِ دمگ آبسر ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ریموٹ کنٹرول بمب ءَ چہ نشانگ جوڑ کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ بنشون ءِ ردا فورسز آبسر ءَ چہ تربت ءِ شہر ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ اَنت کہ راہ ءَ تراک بیتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس ءِ دیمروی منصوبہاں، در قانونی تارکین وطن واتری، رمضان ارزان بازار، عوامی جیڑہ ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کراچی، سیکیورٹی خدشات ءِ سبب شہر ءِ جتائیں دمگاں ہاسیں دگ ءُ شاہراہ کنٹینر جنان ءَ بند کنگ بیتگ۔ آئی ءَ چہ شہری آمد ءُ رپت ءَ جیڑہ پیش آہگ ءَ۔ شارع فیصل ٹریفک ءِ واستہ پچ کنگ بیتگ۔ ٹریفک پولیس ءَ شہری ءَ متبادل راہ کارمرز کنگ ءِ کڈنی داتگ۔